بی این پی ءُ جمہوری وطن پارٹی ءِ راہشون ہمگرنچی پریس کانفرنس ءَ ایڈوکیٹ ساجد ترین ءَ گوشتہ، مئے نندانک لکپات ءِ سرا 9 روچ ءَ چہ برجاہ ایں، مارا کوئٹہ ءَ آہگ ءَ چہ دارگ بیگ ءَ ایں۔ شپ ءَ چہ لکپاس ءِ کش گوراں فورسز ءِ مزنیں نفری تعینات کنگ بیتہ، جبکہ صوبہ ءِ جتائیں مزن دگ بند کنگ بیتگاں۔ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ گوشتگ، اختر مینگل تیوگی بلوچستان ءِ نمائندگی ءِ دعوی کنگ ءَ ایں، بلوچستان ءَ دگ بند کنگ ءَ ایں او جبکہ آئی ءِ گورا اکثریت نیست ایں، 9 روچ ءَ چہ شاہراہ بند اَں، حکومت ہچ وڑیں ترندی نہ کنگ ءَ ایں۔ شاہد رند ءَ گوشتہ، درستی ڈی سی صاحبان ءَ پرمان دیگ بیتہ کہ دگ بند کنائینگ ءِ کس ءَ اجازت دیگ مہ بیت۔ سی ٹی ڈی بلوچستان ءِ گوشگ ایں، بلوچستان خطرناکیں ناشرکاری ءَ چہ رکھینگ بیتگ، سریاب روڈ ایریا ءَ چہ سلاہ گولہ بارود ءِ مزنیں ذخیرہ برآمد بیتگ۔ ذخیرہ آئی ای ڈیز، وتکار سلاہ، دستی بم ءُ جتائیں قسمیں گولہ بارود ہوار اَں۔ سی ٹی ڈی ءَ دمگی ءُ انٹیلیجنس لیڈ ءِ سرا پیشگی کاروائی کتگ۔ فاطمہ جناح انسٹیٹیوٹ آف چیسٹ ڈیزیز کوئٹہ ءِ آئسولیشن وارڈ ءَ کونگو ءِ یک دگہ نادراہے داخل بیتگ۔ ہسپتال انتظامیہ ءِ ردا 19 سال مسعود خان ءَ مسلم باغ ءَ چہ کوئٹہ ءَ سر کنگ بیتہ۔ نادراہ پونز ءُ دپ ءَ چہ ہون آہگ ءُ پلیٹلیٹس ءِ کمی ءِ آماچ ءِ شکایت ءِ سرا نادراہ جاہ ءَ برگ بیتہ۔ کوئٹہ ءَ موبائل فون ءُ ڈیٹا انٹرنیٹ سروس بحال نہ بیتگ۔ وادی کوئٹہ ءَ mobile phone data internet service سیمی روچ ءَ معطلی، موبائل فون ڈیٹا انٹرنیٹ بندش ءَ چہ نودربراں آن لائن تدریسی عمل برجاہ دارگ ءَ جیڑہانی دیمپانی۔ سیکیورٹی فورسز ءَ ڈیرہ اسماعیل خان ءِ دمگ ٹکوارہ ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتہ۔ دو نیمگی تیرگواری ءَ پد نو خوارج جنگ بیتگ۔ I S P R ءِ ردا آپریشن 6 ءُ 7 اپریل ءِ نیامی شپ ءَ کنگ بیتگ۔ جنگ بوتگیں خوارج ءَ چہ اسلحہ ءُ گولہ بارود برآمد کنگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپاری ہفتگ ءِ اولی روچ منفی بندات بیتگ۔ 100 انڈیکس ءِ 1167 پوائنٹ کم بوان ءَ 115,623 ءَ داں سر بیتگ۔ دومی نیمگ ءَ انٹر بینک ءَ مروچی بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ امریکی ڈالر 3 پیسہ گران بیتگ۔